خاران سے ہمارے بیورو چیف سلمان بلوچ کی رپورٹ کے مطابق، خاران، مقامی تاجر کے اغوا کے خلاف انجمن تاجران کی کال پر شٹر ڈاؤن ہڑتال، تمام کاروباری مراکز بند۔ خاران، گزشتہ دنوں شیخ زید ہسپتال کے سامنے سے نامعلوم افراد کے ہاتھوں اغوا ہونے والے مقامی تاجر حاجی ابوبکر کی عدم بازیابی کے خلاف انجمن تاجران خاران کے دونوں کابینہ کی کال پر شہر بھر میں مکمل شٹر ڈاؤن ہڑتال کی گئی۔ ہڑتال کے باعث تمام کاروباری مراکز اور مارکیٹیں بند رہیں۔ اس موقع پر شہید فدا چوک پر احتجاجی مظاہرہ کیا گیا، جس میں سیاسی و قبائلی شخصیات، تاجر برادری اور شہریوں کی بڑی تعداد میں شرکت کی۔ مظاہرین نے امن و امان کی صورتحال پر تشویش کا اظہار کرتے ہوئے مغوی کی فوری باحفاظت واپسی کا مطالبہ کیا۔ مظاہرے کے دوران یہ اطلاع موصول ہوئی کہ مغوی تاجر نے اپنے اہل خانہ کو اپنی خیریت اور جلد رہائی کا پیغام بھیجا ہے۔ اس پیش رفت کے بعد قبائلی رہنما حاجی محمد ایوب مزارزئی نے تمام شرکا کا شکریہ ادا کیا اور فی الحال احتجاج ختم کرنے کا اعلان کر دیا۔ میڈیا سے گفتگو کرتے ہوئے صدر انجمن تاجران خاران منیر احمد شیخ اور صدر انجمن تاجران رجسٹرڈ سید شاہ حسین نے کہا کہ تاجر برادری کا تحفظ ریاست کی ذمہ داری ہے۔ اگر مغوی تاجر کو فوری طور پر رہا نہ کیا گیا تو ہم اپنے اگلے لائحہ عمل کا اعلان کریں گے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ شموچان سر سلمان جاتی سک باز منتوار آں۔ بالکل، پریری اے یک سکیں بلائیں سانحہ اے جو کہ خاران تہ بوتگ، یک معززیں شہری را جو کہ نا دن دہاڑے فون کنگ ءَ بیت انت، او پدا شاید چیز کنگ ءَ بیت انت، برگ ءَ بیت انت، او پدا نام اغوا برائے تاوان دیگ ءَ بیت، چیز نام جو کہ نا او میسج تہ مینشن کنگ بوتگ انت کہ واجہ فلانا فلانی ءَ شم برتگ انت۔ لیکن کوئسچن ادھر ریز بیت انت کہ برتش چی وڑ کہ یک دن دہاڑے یک شہر ءِ تہا روچا 10 بجے ٹیم ءَ یک مردمے چوڑی والا ءَ کہت انت، واجہ یک مردمے را بڈ کم بارت انت۔ آیا تئی انتظامیہ کجا شت؟ ایتی سیکیورٹی فورسز کجا شتاں؟ ایتی درا دنیا ءِ کیمرہ جتگ ءَ کجا شتاں؟ ایتی سائل وسائل درا دنیا ءِ است ءَ کجا شتاں؟ یک مردمے را شد ءَ چست کنگ ءَ بیت انت و برگ ءَ بیت نال ءَ، ایتی شد ءَ دنیا ءِ چیک پوسٹ جتگ انت۔ یک چوڑی گاڑی ءَ ایش کجام درابندی است برتگ انت؟ ایشرا تا ہما اولی کہ چیک پوسٹ ءَ گوستت، ایشرا ہمودا بگپتینا۔ گڑا ہما منت واجہ دا انتظامیہ کارکردگی نشان داتا۔ مروچ اگا اشکنگ انت، چوشیں فیملی ہمیں خبر داتا کہ واجہ آئی فون کرتا، ہما ابوبکر کہ وت مسنگ بوتا، آئی فون کرتا، واجہ من بازیاب بوتا گونو، من گو گاڑی ءَ سوار ہونو، من آئے گا ہونے۔ ہمیں مروچی ہڑتال بوتا، احتجاج بوتا، بازار ہما پورا بند کرتا گنے، ہمیں تا دھرنا بوتا شہید فدا چوک ءِ سرا، لیکن اے کار انتظامیہ ءَ نہ بوتا کہ ہما بیان واجہ فلانی خان، واجہ تئی باز باز مہربانی انت کہ تا کرتا۔ تا دنیا ءَ ہمیں ٹیکساں سر نشتگ ءَ تو ورگ ءَ۔ تر دنیا ءَ تر دا آسائش زندگی تر رسگ ءَ انت، اچ کجا مت ہمے ٹیکسانی پشتا تر رسگ ءَ انت۔ تئی واجہ ہچ منت وار من نہ گوشاں، تئی ہچ ہم شکریہ ادا نہ کنانی، ایتی کار ایں، ایتی فرض ایں۔ ہمے سوال ایش ایں کہ یہ فیملی ءَ دوشی شپا درد و تکلیف پریشانی ءَ گوازینت، ایشی حساب ءَ کئے دنت۔ تا ہمے نشتگ ءَ ڈی سی ءِ ٹھیکیدار ایں، ڈی سی، ڈی سی نہ ٹھیکیدار ایں، ادا نشتہ آورتگ ءَ تا۔ یک مردمے را دن دیہاڑی شر چست کنگ ءَ برگ ءَ بیت، واجہ گوشی واجہ ہڑتال نہ کنے، احتجاج نہ کنے کہ دفعہ 144 اے۔ اڑے شرم بیاتیں ترا۔ دفعہ 144 تو دزانی خاطر بجتینا، دفعہ 144 تو ڈکیتانی خاطر بجتینا، دفعہ 144 تو ہمیں اغواکارانی خاطر بجتینا۔ نوں تئی کمال بیت کہ تو واجہ ہمیشاں بگر، ہمیں مردمان کہ شم مسنگ کرتا برتا، تو ہمیشاں بگر گڑا واجہ ہمیں میڈیا توسط من گوشی واجہ ڈی سی سومرو، تئی باز باز مہربانی تئی کہ واجہ تا اشرا ہمیشی مسنگ والا مردم ہوتا تا، ہماوان تا گتا آورتا۔ نوں کہ واجہ بازیاب بوتا، یہ ہمے تاجرانی اظہار یکجہتی بوتا، یہ ہمیشانی طاقت بوتا، یہ ہمیشانی قوت بوتا۔ ما تاجر برادری شکریہ ادا کنی، ما ایک کٹھ پتلی ہیں اور ٹھیکیدار ڈی سی ہچ قطعاً میں شکریہ ادا نہ کنی۔ ہما روچا کنی نی کہ ہمیشاں کہ برتا، لاپتہ کرتا، اغوا کرتا، ترا ہمت تی ہستی، ترا جرات تی ہستی، ترا غیرت تی ہستی، تو برو ہمیشاں بگر بیار، ہما روچا من تئی شکریہ ادا کنی۔ من اگر گوشم کہ واجہ مروچی مہربانی بوتا، ابوبکر اگر بازیاب بوتا، انشاءاللہ گھنٹے دو تا ابید سر بدے، گڑا ہمیں تاجر برادری، ہمیں عوام ہے، ہمیشانی قوت و طاقت بازیاب بوتا۔ اذا کس ڈی سی یا دگہ ایم پی یا دگہ ایم این اے کارکردگی تے شامل نہ بوتا، ہمیشان طاقت و قوت بوتگ انت کہ گرگ وارگ بوتگ انت۔ سک باز واجہ منتوار۔ خصوصاً میڈیا والا نے اسپیشلی شکریہ کہ ہر وقت ایوڑے ناڑو جنجال بوتگ انت، کاران عوام سر، دکاندار سر شما پیش پیش بوتگ و ہمیں آواز را شما بالا حکام را پہنچائینتا، ہائی لائٹ بوتا۔ واجہ گپ ایش کہ دو روز سر ہمیں یک دکاندار حاجی ابوبکر مزارزی حاجی محمد حیات صاحب زاگ انت، آرا اغوا کنگ بوتگ۔ آئی وجہ چو معلوم نہ بوت کہ اغوا برائے تاوان یا دگہ انچیں قسم لین دین بوتگ، یا وڑے مسئلہ۔ ہمے دیما ہمے مسئلہ ات کہ زاگا را شہ ہاسپٹل دیما بطور زورا، توپک زورا آوان گاڑی تا پرتگ اغوا کنگ بوتگ، چونکہ آئی گوں وتی والد صاحب رابطہ بوتگ۔ پدا ہمے فوری طور پولیس را وتی کمپلین درج کو، آئی وتی کارروائی شروع کو۔ آئی فیملی، خاران تمام دکاندار، تاجر اور قبائلی مردم اچ آتن تو دا اظہار یکجہتی را آوان گسا کرتش۔ پدا ہمے پروگرام بو یک دور پولیس ہم صبر کو، چونکہ پولیس وتی یک چوئیں جدوجہد نمبر نے سی ڈی آر اور باقی کے چیزیں آئی لوٹ انت شامل تفتیش کرتش۔ آئی وتی یک قسم کوشش ات، ہمے عوام چونکہ فیملی وتی وڑ تسلی نے اور اے حالات واقعات انت، ہما چارت کہ مروچی اگر اے بس نہ بوت، ہما پاد نہ گپ نہ کنن، پدا پما کس گپ نہ کن۔ ہمے مروچی مقصد ایش انت کہ بازار بند بیگ ہمر شوق نہ ات، اے بطور مجبوری، بطور یک فریاد کہ ہما سرکار وتی فریاد دیں کہ مزید آ نور کارروائی کن کہ وڑیں جنگو اور اغواکارانی خلاف تاکہ دگہ یک شہری پرامن شوڑیں چیزیں شکار مہ بی۔ شمے لہذا شمے وجہ ءَ مروچی کہ ہما وتی اسٹیج ءَ رد ایر کو کہ ہما صرف احتجاج دو لفظ ہما گوشگ۔ پدا بازار ہمے بند بیگ مقصد ہمیش انت۔ چونکہ شاون فیملی ءِ ذمہ دار ءِ مستر ءِ نیمگا ہمے گپ بو کہ زاگے گوما رابطہ بوتا، شیخ جاگہ آئے گنت، خوشخبری الحمدللہ صحیح و سلامت انت۔ اور شمے لہذا دگہ مزید ہما تاجران تکلیف دات نہ کنن، مزید عوام پریشان نہ کنن۔ ہمے بنیاد شما اعلان کنت، شما وتی دکان پچ کنت کہ ہمے مردم کئے۔ شیخ صاحب، یہ ذاتی معاملے یا یہ چہ اغواکار گرگ بہ مہ بیان، واجہ خلاف ایف I R منی مطالبہ ایش کہ واجہ اغواکاری تا چاہے ہر کئی ہر وڑیں سینے اما گوشن وتی یک زبان تا فلم ہے، باید بے نقاب بی کہ تاکہ دگہ تاجر، دگہ شہری، دگہ دکاندار ہم وڑ پریشان مہ بی۔ ایشی بارے قبض الوقت من گوشت نہ کنی کہ واجہ یہ اغوا برے تاوان مسئلہ یا دگہ مسئلہ، جبکہ ہمے مردم صحیح سلامت دکھیت، پدا ضرور پولیس و ہمے دین، شما عوام و ہمے دو میڈیا والا کہت، حقائق شما دیما انشاءاللہ مچ کہت۔